کتاب سرشون، بلوچی بتل، پٹ ءُ پولکار اسحاق رحیم، چاپ ءُ شنگ ابابکر کلمتی اکیڈمی، پلیری، گوادر۔ آکاش پبلیکیشنز۔ اشتاپیں کاراں پاد پلاراں ماہڑ انت۔ بزانت، ہچ کار پہ اشتاپی شریں وڑیا بیت نہ کنت۔ اولی پژدر۔ گوشنت، تہمکار ءِ وہدا دہکانی وتی ڈگارا کشگا ات کہ آئیا کمے توم لازم بیت۔ وتی چکا راہ دنت، برو چہ میتگا توم بیار۔ چک کہ پہ تومئے آرگا روت، گڑا کمے دیر کنت۔ دہکان چو اشتاپکار ءُ بے صبریں مردے بیت۔ پہ چکئے ودارا باز نہ نندی، گوں گشادیں گاماں وت روگا لگیت کہ ڈگارئے تہا جاگہیا گوں پلاریا ماہڑیت ءُ کپیت۔ ہمینچکا چک ہم کئیت ءُ رسی ءُ پتا گندی، جستی کنت کہ ہاں ابا، چے بیتا؟ پت پسہ دنت، من چو اشتاپی کاراں پاد پلارا ماہڑ انت۔ تو کمے دیر کت، من اشتاپ کت کہ وت پہ دانئے رندا رواں۔ ہمیش انت، پلاریا ماہڑت ءُ کپتاں۔ دومی پژدر۔ گوشنت کہ روباہ ءِ زال چلگی ءِ درداں گپتگ ات، گڑا آئی ءَ گوں روباہ ءَ گوشت، تو برو دینبوگے بچار ءُ بیار کہ منی زنک ءِ وہد انت۔ روباہ وتی داب ءَ تران ءُ سیل کنان شت، بازیں جاگہاں بازیں وہدے چکرت ءُ دینبوگے دست نہ کپت۔ گڈی ءَ ناامیت بیت ءُ پدا واتر کت، بلے نی باز روچ گوستگ ات ءُ روباہ ءِ زال چلگ بیتگ ات ءُ چکی ہم رستگ ءُ مزن بیتگ ات۔ روباہ اشتاپی تچان ءُ سرکونڈ وران وتی ہونڈ ءِ نیمگ ءَ پیداک ات کہ ہونڈ ءِ نزیک ءَ پادی گوں پلارے ءَ ماڑت ءُ کپت۔ روباہ ءِ چک ءَ وتی پت کپگ ءَ دیست، میدانی کت ءُ پہ پت ءَ شت، جستی کت، ابا، باریں تو کپت ئے؟ گڑا روباہ ءَ درائینت، من چو اشتاپیں کاراں پاد پلار ءَ ماڑ ات۔ انچو ہور ءُ گوریں ماہیگ ءَ سر منی کوری پٹنے کپتگ۔ بزانت، چہ بازیں ہستی ءُ گنجانی تہا کسے ءَ باگچین یا ہراب ترینے بہر ءَ بکپیت۔ یک جنینے ءَ کہ وتی مرد ہچ دوست نہ بیتگ ات، گوں آئی ءَ ہچ حوالہ ءَ ہمتب ءُ ہمہبر نہ ات۔ اے مرد چوناہا زور آئی ءِ سرا کپتگ ات۔ آئی ءِ پت ءَ زاماتی ءَ زرتگ ات۔ گڑا جنک مجبور بیت ءُ گپتی۔ بلے چہ سیر ءَ پد جنین چہ مرد ءَ پہک بیزار ات۔ بلے آئی ءَ وتی بیزاری ءِ پدرائی کت نہ کت۔ یک روچے ماہیگ بہا کنوکے پہ ماہیگ ءِ بہا ءَ آہانی لوگ ءِ دپ ءَ اتک۔ آئی ءَ ہور گور ءُ دگہ بازیں مزنیں دریائی ماہیگ گون ات ءُ ہمیشانی پجیگ ءَ ہوری کسانیں ماہیگ ہم گون ات۔ جنین ہمے ماہیگ والا ءِ کرا اوشتوک ات ءُ آئی ءِ مرد ہم ہمدا نزیک ات۔ گڑا جنین ءَ ہمے ہبر کنگی ات کہ بزاں اینچو شریں مرد ءَ منی سر گوں اے نابود ءُ ننگ ءَ کپتگ یا من ءَ وتی تب ءِ مرد نہ رستگ۔ گڑا آئی ءَ ماہیگانی نیمگ ءَ اشارہ کنان ءَ گوشت، اینچو ہور ءُ گوریں ماہیگ ءَ سر منی کوری پٹنے کپتگ۔ علت چہ باسکان انت، کمان تیر نہ بارت۔ بزانت، عیب چہ مردم ءَ وتا بہ بیت یا نزوری کہ مردم ءِ جند ءِ تہا بہ بیت۔ پژدر۔ اے واقعاتی بتل ءِ پژدری قصہ گوں بلوچ راجدپتر ءِ جنگی بامرد شاہو ءُ آئی ءِ برازت تلانگ ءَ ہمگرنچ انت۔ گوشنت کہ تلانگ شاہو ءِ برازت بیت کہ چہ چورئی ءِ سوب ءَ شاہو ءِ گورا بیت۔ ہمدا وارت و وپسیت و مزن بیت۔ پہ شاہو ءَ مال چارینیت و پدا پہ شاہو ءِ جنک ءَ زاماتی ءَ دلمانگ بیت۔ بلے شاہو ءَ چورہیں تلانگ چم ءِ چیرا نئیت و پہ زاماتی ءَ دوست نہ بیت و پہ وتی جنک ءَ یک درآمدیں مالداریں مردمے دوستین ءِ چک حسن ءَ زیریت۔ چہ حسن ءِ سانگ ءَ پد شاہو تلانگ ءَ پہک ڈالچار کنت۔ بس پہ وتی نپری و شوانگی ءَ کار گیپت، دگہ گیشیں چارگزاری نہ کنت۔ بلے حسن ءَ ساٹیت و وشیں وراکے دنت۔ تلانگ ءِ بہر ءَ مدام سراروک ایر بنت۔ تلانگ وہدے چہ رمگ ءَ کیت، ہمے سراروکاں وارت، پمیشکا حسن گوں وشیں وراک و وردناں پربہ و تواندار بیت۔ بلے تلانگ روچ پہ روچ نزور و لاگر تران کنت۔ وہدے ترک ءِ زوراکیں لشکر پہ مالیات ءِ گرگ ءَ شاہو ءِ دمگ جگین ءَ ایر کپنت، گڑا شاہو ترکاں مالیات نہ دنت۔ آہاں پہک ءَ پہک جواب کنت و چہ جگین ءَ در کپیت و کئیت۔ پیشکان ءِ دمگ ءَ پسو نامیں جاگہے منزل کنت و ہمدا داریت۔ بلے ترک ءِ لشکر و آئی ءِ چاریگ چہ جگین ءَ شاہو ءِ سرا بنت و کاینت، تاں ہمدا وتا رسیننت کہ شاہو ءَ منزل کتگ۔ وہدے کہ ترکانی لشکر شاہو و آئی ءِ مالانی سرا بیڑ بارت، گڑا شاہو ءِ دوستیگ و ساٹتگیں زامات حسن جنگانی اول اکل ءَ بگا بیت و تچیت۔ بلے تلانگ وتی ناکو شاہو ءِ پجی ءَ سنگر گیپت و ترکانی دیما پہ مردی جنگ دنت۔ تلانگ ءِ کمان ءِ تیر تاں ترکاں سر نہ بنت و ہمدا نزیک ءَ کپنت۔ گڑا شاہو تلانگ ءَ ہکل کنت، تلانگ، تئی کمان زاناں شر نہ انت کہ تیراں دیر نہ بارت؟ تلانگ ہما دمان ءَ ناکو ءِ پسہ ءَ گوشیت، کمان شریں، بلے علت چہ باسکان انت کہ کمان تیر نہ بارت۔ بزاں اے منی باسکانی نزوری انت کہ من کمان چکت نہ کناں۔ زگریں شیر، روگن و دگہ وشیں وراک تو وتی زامات حسن ءَ وارینتگاں۔ من چہ شد ءِ سوب ءَ نزور و لاگراں، پمیشکا گوں من کمان پہ جوانی چکگ نہ بیت۔ اپس ءَ وتا نال کت، کڑک ءَ گوشت، من ہم وتا نال کناں۔ بزانت، ہما کہ وتی پاداں مہ ملیت، چہ وتی اوقات ءَ بیہال بہ بیت، وتی قد و کساس ءَ بگوزیت۔ گوشنت، یک روچے اپس شت استا ءِ گورا، وتی پاداں نالی بست۔ وہدے کڑک ءَ اشکرت کہ اپس ءَ وتا نال کتہ، کڑک ہم دارگی نہ بوت۔ شت استا ءِ گورا کہ منا ہم نال بکن۔ استا لاچار بوت و کڑک ءِ پاد نالی کتنت۔ گوں نال کنگ ءَ کڑک ءِ پاد ستک انت و لنگ بوت۔ ایسپ ءِ کتبی مکن۔ بزانت، کارے کہ نزان ئے، آئی ءِ تہا دست مانجنی مکن۔ پژدر۔ اے بتل ہم بلوچانی یک نام کپتگیں و زیات کارمرز بیوکیں بتلے کہ کسے اگاں جاگہے ءَ کارے ءِ گوم و گیگ ءَ جوانیں وڑے ءَ زانگ ءَ مہ بیت، گڑا ہمے وڑ گوشنت، بچار ایسپ ءِ کتبی مکن۔ گوشنت کہ ایسپ نامیں مردے ءَ یک شریں دارے برت و آورت کہ من ایشی ءَ تراشان و رہتی کتبے اڈ کناں۔ وہدے آئی ءَ دار ءِ تراشگ بندات کت، چہ دار ءِ بازیں تراشگ ءَ پد ایسپ ءَ چارت تاں دار چہ کتب ءِ حد ءَ گوستگ، بزاں کہ نی کتبے جوڑ بیت نہ کنت۔ پمیشکا آئی ءَ دل ءَ ہیال کت، نی چہ ہمے دار ءَ داسی دستگے جوڑ کناں۔ بلے اے رندی ہم چہ بازیں تراشگ ءَ دار چہ داسی دستگ ءِ حساب ءَ ہم گوست۔ نی ایسپ ءَ حیران کتگ ات کہ چے بکنت، پرچا کہ دار چٹ کسان ترتگ ات۔ پدا ہیالی کت کہ چہ ہمے دار ءَ تلکے جوڑ بیت کنت، تلکے جوڑ کناں۔ تراشان تراشان دار چہ تلک ءَ ہم کستر بیت۔ گڈسر ءَ چارتی نی دار ابید اشتری گومسے ءَ دگہ ہچی بیت نہ کنت۔ پمیشکا آ گوں آخری کوشست ءَ اشتری گومسے جوڑ کنگ ءَ سوبین بیت۔ چہ ایسپ ءِ نزانتکاری ءَ مزنیں دارے اتک و اتک تاں اشتری گومسے ءَ سر بیت۔ بری قلم گوشیں ہراں، ہر وہد کہ ماں ڈناں کپنت، چہ لیڑواں باج برنت۔ بزاں کسانیں بے ارزشیں چیزے ءَ باز توسیپ دئیگ ءُ برز برگ۔ پژدر۔ اے بتل ءِ پژدری کسہ چو اے پیما انت کہ دو جنین است اتنت کہ چہ اشاں یکے ءَ ہرے است ات ءُ یکے ءَ لیڑوے۔ ہر ءِ بانک ءَ مدام ہمے بتل جت ءُ وتی ہر ءِ توسیپ دات۔ لیڑو ءِ بانک ءَ مدام وتی لیڑو ءِ توسیپ کو۔ ہر وہد کہ اشانی جہد پہ سفر ءَ واتر اتگ ءُ آیگا اتاں، ہر کہ میتگ ءِ نزیک ءَ رست، سرگی بنا کت ءُ چہ لیڑو ءَ پیسر درا بیت۔ گوں اے ہبر ءَ ہر ءِ بانک ءَ وتی ہر گیشتر توسیپ دات۔ تاں اے ہبر دیر شت ءُ جنینانی جوداں رست۔ جوداں سوڑگ کت کہ پہ ہر ءُ لیڑو ءِ چکاس ءَ دیرتریں سپرے ءَ رویں۔ دوئیناں سوڑگ یک کت ءُ رازیگ بیتاں۔ یک روچے لیڑو ءُ ہرش ماں دیریں سپرے ءَ برتاں۔ وہدے چہ اودا واتر آیگا اتاں کہ ہر ءَ راہ ءَ دم برت۔ اشاں ہر زرت ءُ ارجینی ءَ کت، ماں لیڑو ءَ لڈت۔ وہدے اتک ءُ میتگ ءِ نزیک ءَ رستاں، ہر ءَ چہ ارجین ءِ تہا سرگ بنا کت۔ وہدے ہر ءِ بانک ءَ ہر ءِ سرگانی توار اشکت، درکی بست ءُ اتک گوں لیڑو ءِ بانک ءَ گوشتی، دیت نا منی ہر پیسرا اتک ءُ رست۔ ہمے ہبر لیڑو ءِ واہند ءِ گوش ءَ ہم کپت کہ نزیک ءَ رستگ ات ءُ ہر ءِ بانک ءِ جواب ءَ پہ چیوا گوشتی، او تئی ہر شریں ہرے، چہ لیڑو ءَ باج برتگ، بلے ایپ کہ زمین ءِ سرا نہ انت، اشتر ءِ ارجین نہ انت۔ برات ءِ شدیکیں لاپ سیر بیت، گوار ءِ ستکگیں مگون دراہ نہ بیت۔ بزانت۔ نیزگار ءُ شدیکیں مردم روچے نہ روچے الم وشحال بیت، بلے ہما مردم کہ وتی برات ءَ کمک نہ کنت، پہ مدامی بدیں نامی مانیت۔ پژدر۔ اے بتل ءِ پژدری کسہ چش انت کہ یک زمانگے ملک ڈکال ءُ قحط ات کہ یک براتے سرگپت ءُ پہ وتی گوار ءِ چارگ ءَ دگہ ملکے ءَ شت۔ گوار ہمے وہد ءَ نگن ءِ پچگ ءَ ات۔ وہدے دیستی کہ برات پیداکیں، چارتی کہ نگن یکے، اگاں ایشی ءَ من وتی برات ءَ بدیاں، منی چک شدیک باں۔ پہ نگن ءِ چیر دئیگ ءَ موہے نہ رست، گشاد گشاد ءَ نگنی چہ تین ءَ ایر کت ءُ وت سرے نشت۔ نگن گرم ات، گوار ءِ مگون ستک۔ برات ءَ ہم نگن ءِ چیر دئیگ ءَ دیست، بلے ہچ نہ گوشت۔ برات ءَ گندک ءُ دیدار کت، پدا وتی ملک ءَ شت۔ ڈکالیں سال ہم گوست، ملک پدا بہار بیت۔ یک روچے برات ءَ گوں وتی گوار ءَ ڈیک وارت، تاں گوار ءِ پاد انگت لنگیں۔ گڑا ہما ہبری گیر اتک ءُ گوشتی، برات ءِ شدیکیں لاپ سیر بیت، گوار ءِ ستکگیں مگون دراہ نہ بیت۔ بزاں کہ ڈکال گوست ءُ شت، ہرکس پدا وشحال ءُ آباد بیت، توئے گوار ءِ بدیں روپ اش کپت۔ بلی ءَ گوشت، رواں ہڑے پٹاں، لوگ ءَ رستے۔ بزانت۔ شیطان ءُ پسادکاریں مردم مدام شیطانی شوہاز کنت۔ پژدر۔ یک سکیں اڑوج ءُ ناشریں بلکے است ات کہ مدام اڑی اڈ کت ءُ گوں مردماں جنگ ءُ دعوا ات۔ اے آئی ءِ مدامی عادت جوڑ بیتگ ات۔ یک رندے پہ ہمے نیت ءَ چہ لوگ ءَ در کپتگ ات، رواں جاگہے اڑے پٹاں کہ ہمدا لوگ ءِ نزیک ءَ گوں وتی دابیں دگہ بلکے ءَ ڈیکی دات۔ آئی ءَ جست کت، کجا روگا ئے؟ گوشتی، روگا آں اڑے ءِ پٹگ ءَ۔ آئی ءَ گوشت، پہ اڑے پٹگ ءَ مرو، برو چہ لوگ ءَ کمے مرچ ءُ واد ہوار کن ءُ منی نماسگ ءَ بوارین۔ گوشتی، مرچ ءُ واد ءَ ہوار کن ئے، تئی نماسگ ءِ دپ سوچی۔ دومی بلک زار گپت ءُ گوشتی، سوچات ئے وت منی نماسگ ءَ گوش ئے؟ پدا اڑوجیں بلک ءَ جواب دات، تو سوچات ئے کہ منا گوش ئے؟ ہمے پیما ہبر برز شت ءُ دوئیں بلک مڑتنت ءُ جنگ اش بندات کت۔ تاں پشک درکائی ءَ رستاں۔ بزاں بلک ءَ ہمدا وتی لوگ ءِ دپ ءَ گوں اڑے ءَ ڈیک دات۔ بہت سگار ءَ برگشت، نام کمان ءَ پرتل بیت۔ بزانت۔ نستہ بہتیں مردم ءِ بہت ءُ نصیب ءَ ہمک شے بدل بیت۔ پژدر۔ گوشنت کہ لہتے دہکان وتی ڈگار ءِ مچانی چیرا نندوک اتنت۔ یک سگاروئیں مرگے ہم اتک ءُ مچانی سرا نشت۔ وہدے دہکانانی چم پہ شکار ءَ کپتاں، یکے ہکل کت، کمان ءَ بیار ات، سگارو اتکگ۔ سگارو ءَ کہ کمان ءِ نام اشکت، ہما دمان ءَ بال کت ءُ شت۔ دہکان ماں شکار ءَ بے سوب بیتاں۔ دومی روچ ءَ وہدے پدا سگارو ات، مچانی سرا نشت، نی دہکاناں پہ ہیلہ وتی ہمراہے ءَ گوشت، پرتل ءَ بیار۔ ہمراہ چہ پیسرا سرپد کنگ بیتگ ات، دمان ءَ شت ءُ کمانے آورت۔ سگارو دہکان ءَ جت ءُ شکار ءَ سوبین بیت۔ بچ ءِ بدل کیت، برات ءِ بدل نئیت۔ بزانت، برات وتی مٹ ءُ بدل وت انت۔ برات ءَ باید مردم چہ بچ ءَ دوست مہ داریت۔ پژدر۔ گوشنت یک رندے مردے گوں وتی کستریں برات ءُ جن ءُ چکاں گوں بوجیگ ءَ سفرے ءَ در ات کہ راہ ءَ دریا ءِ میان ءَ مزنیں توپانے ءَ گپتاں۔ ناہدا ءَ بازیں جہدے کت کہ بوجیگ ءَ چہ توپان ءَ بکشیت ءُ برکینیت، بلے گوات سک تیز ات ءُ توپان زور ءَ ات۔ آخر ءَ ناہدا بے سوب بیت ءُ گوشتی، وتی سرجمیں ساماناں دور بدئے کہ بوجیگ گران انت۔ مرد ءَ وتی درائیں سامان دریا ءَ دور دات، بلے بوجیگ انگت ہما پیم ءَ گران ات ءُ شت نہ کنگ ءَ۔ ناہدا ءَ پدا مرد ءِ نیمگ ءَ دیم ترینت ءُ گوشت کہ چہ وتی مردماں یکے دور بدئے کہ بوجیگ انگت گران انت۔ اگاں تو یک مردمے دور مہ دیئے، ما دراہ بڈ ایں۔ مرد ءَ نی حیران کتگ ات کہ چے بہ کنت۔ دیمی کستریں برات ءِ نیمگ ءَ ترینت تاں آئی ءِ چم چہ ارس ءَ پر انت۔ وہدے چکی چارت انت تاں چک جنین ءَ وتی بگل ءَ کتگ ءُ مہر داشتگ ات۔ وہدے چکی چارت انت تاں چک جنین ءَ وتی بگل ءَ کتگ اتنت ءُ مہر داشتگ اتنت۔ مرد ءَ دل ءَ ہیال کت، اگاں من وتی برات ءَ دور بہ دیاں، ایشی ءِ بدل پدا دوبر من ءَ نہ رسی۔ گوں ہمے ہیال ءَ پاد اتک ءُ جن ءِ بگل ءَ چکی کشت ءُ دریا ءَ چگلی دات۔ بلے توپان ءُ ناہدا ءِ کوکار انگت برجاہ اتنت۔ ہمے پیم ءَ مرد ءَ وتی سہیں چک یک یک ءَ دریا ءَ چگل داتاں۔ سہیں چکانی دور دئیگ ءَ پد ناہدا ءِ کوکار یک رندے پدا مچت کہ یک مردمے انگت دور بدے۔ اے رند ءَ مرد ءَ وتی جن ءِ پانچلک گپت انت ءُ دور دات۔ نی بوجیگ سبک بیت ءُ چہ توپان ءَ در اتک، پہ سلامتی منزل ءَ وتی سر بیت۔ اے ہبر ءَ دیر گوستگ ات کہ مرد ءَ سیرے ہم کت ءُ سے چک ہم آورت کہ یک روچے چک لوگ ءِ دپ ءَ لیب ءَ اتنت کہ مرد عجب عجب ءَ چکاں چارگ ءَ ات ءُ اناگہ مرد ءِ لنٹانی سر ءَ بچکندے ودی بیت۔ کش ءَ براتے نشتگ ات۔ برات ءَ سما کت، جستی گپت، آ منی برات، ہیرے مرچی تو مزنیں پگرے ءَ کپتگ ئے؟ مرد ءَ دیم وتی کستریں برات ءِ نیمگ ءَ ترینت ءُ گوشتی، آؤ ہیرے، مرچی من ءَ ہما روچ گیر پیداک انت کہ مارا توپان ءَ گپتگ ات گندئے ءُ من وتی پیسریگیں جن گوں چکاں دریا ءَ دور دات۔ مرچی ہماہانی بدل ہدا ءَ من ءَ دوبر داتگ۔ بلے اگاں گندئے من ترا دور بداتیں، تئی بدل من ءَ دوبر نہ رستگ ات۔ نی من شر زاناں کہ بچ ءِ بدل کیت، بلے برات ءِ بدل نئیت۔ آساد پبلیکیشنز۔